عليكم. ان شاء الله تكون كامل بخير. on se retrouve وكاتيك في لا troisième séance اللي كنا ديجا هضرنا باللي راح تكون شويه قصيره. d'accord et ça concerne quelques définitions et quelques appellations. هذا ما كان très bien. الديفينيسيون الاولى هي ديفينيسيون تاع symbole. اوكي عندنا symbole, عندنا rapidité de modulation, عندنا dB binaire, وعندنا aussi l'efficacité spectrale. هذه كنا ديجا هضرنا عليها في لا بروميير سيونس، دونك ندوز عليها خفيف ظريف. اوكي دونك symbole انا شرحته ou je pense c'est clair, mais malgré ça parce que peut-être ça va vous aurez bon si ça va vous aurez quelques questions de cours. Voilà donc مش حندموندي لكم انا du copier-coller, c'est tout à fait normal, hein. ماشي حفاظة ماشي تاريخ وجغرافيا هكذا. donc au moins la définition تقعد صحيحة. d'accord ok donc symbole تاعنا وشنو هو؟ est un élément d'un alphabet. c'est simple. عندي des bits, les bits هادوك c'est c'est du binaire فهمتوني. donc صح السيمبل هذا كذا كنت ثابتين لا دانيير فوا كي شرحت ولا في لا سيونس اللي قبلها كي شرحت راني قلت بلي symbole il est constitué à partir des bits هكذا. ça veut dire chaque symbole فيه un nombre fixe de bits. très bien هذا هو المفهوم تاعنا. دونك هذوك لي بيت حنا نسموهم des alphabets. d'accord chaque symbole عنده l'alphabet تاعو. ok donc si M est la taille de l'alphabet, le symbole est alors MR. c'est à dire هذاك الام اللي كنا نقولوا عليها حنايا M égale attends لازم لها جل زيتون يا الله بسم الله. دونك حنا واش كنا نديرو؟ كنا نقولوا باللي الام تاعي هكذا الام تاعي يليق يكون سوا 2 اذا كان 2 لا موديولاسيون نسموها بينار، اذا كان بلس دو 2 هي 4 فما فوق توجور سي 2 بويسونس حاجه. داكوغ قالنا بلي الام هذيك سوا نسموها nombre de niveaux ou le nombre d'états ou la taille de l'alphabet. Ça veut dire le contenu d'un symbole c'est un alphabet. Ça veut dire les bits donc on est des bits simple. C'est juste appellation. donc ما كان لا كما نقولوا حنايا تتلف لكم هكذا صح. disons que الام تاعي égale à 4 ça veut dire عندي 4 niveaux هكذا 4 niveaux. هاد لي niveaux peu importe la valeur تاعهم هي الالفابي تاع الموديولاسيون تاعي. هذا واش كاين. اوكي دونك واش قالك اذا كانت الام لا تاي تاعك ولا النومبر دو نيفو كان supérieur à 2 le symbole est alors MR. اذا كان زوج ça veut dire symbole il est binaire وهذه كنا ديجا هضرناها. ومن بعد واش قالك en regroupant les bits sous forme d'un bloc un symbole binaire indépendant, on obtient un alphabet de M puissance symbole MR. Un symbole MR véhicule un bit. Bon, il y a trop de blabla. ملخص الحكاية وشنو هو؟ عندكم كيما حنا قلنا على حساب لو نومبر دو نيفو. إذا كان هنا le point essentiel تاعنا c'est M. عندك soit M supérieur à 2 soit M égal à 2. تبعوني مليح. إذا كان à 2 la modulation تاعي واش نسميها MR. d'accord chaque symbole هاد la modulation نسميه symbole MR. يعني هاد كلمة MR تمشي مع الموديولاسيون وتمشي ثانيك مع السيمبل. هكذا نزيدو نديطايو فيها. قالك فيكو اسمها ام ار شحال شاك سيمبل شحال فيه من بيت؟ فيه ان والان منين نجيبوه سي لوغ دو دو ام. اللهم لك الحمد. هذه فهمناها.
Donc, départ, تاعنا كان toujours من M. M supérieur à 2. رانا modulation MR. Modulation تخرج لي des symboles. Chaque symbole اسمه symbole MR. خلاص الحكاية. من بعد symbole واش فيه des bits. Le nombre de bits par symbole هو N. N واش هو log de 2 de M. D'accord. Le deuxième cas, إذا كان N égale à 2. La modulation تاعو واش سميها modulation binaire. كنا ديجا شفناها. إذا كانت la modulation اسمها binaire, واش راح تخرج لي؟ حتخرج لي des symboles binaires. Tout simplement. Symbole binaire. D'accord. Chaque symbole, شحال فيه من nombre de bits. يا راه M égale à 2. الآن شحال؟ الآن تروح بواحد. Ça veut dire le symbole تاعي هو un seul bit. هذا ما كان. C'est clair? C'est clair. نروحو دوك نعطيك autre chose اللي هي la rapidité de modulation. Elle est définie par la lettre R. Donc tac tac. La rapidité de modulation, elle est définie par la lettre R. Ok. Elle se définit comme étant le nombre de changements d'état par la seconde. C'est-à-dire, il fixe la fenêtre de une seconde, où je fais le nombre de changements d'état par seconde. Donc, c'est une définition théorique. Donc, on a une remarque. Ça. Le changement de phase du signal porteur, lié à la porteuse. D'accord? Ça j'ai compris. Donc واش قال لك وشنو هما le type de changement اللي يقدروا يصراو. d'accord. هي في الحقيقه tout dépend le type de modulation اللي فيه. اذا كنا حنا في modulation de phase وشنو هي حاجه les changements حيصراو سي les phases باسكو عندي plusieurs valeurs de phase. دونك نعاود نولي لهنا عندي M تاعي هي 4 هكذا. اذا كنت انا ندير 4 في لي موديولاسيون نسموها كو هذه جايه من كلمه كوادراتور. دونك كي نولي نكتب انا نكتب لو نومبر دو نيفو ونكتب لو تيب دو موديولاسيون. خديت لهنا ان اكزامبل تاع كو بي اس كا. سا يدير هذه 4 بي اس كا. هنا لا كيسيون كي سو بوز بيسك قال لنا لو نومبر دو شونجمون ديتا. داكوغ. وحنا قلنا نومبر ديتا ça veut dire وشنو هي الحاجه اللي راهي تتبدل. رانا في الموديولاسيون دو فاز سيستيماتيكمون. ça veut dire عندي 4 états de phase. عندي لا فاز الاولى الدوزيام الثالثيام والكاتريام. ça veut dire la porteuse دوكا chaque symbole يدي une phase. فهمتوني؟ donc tout dépend le type de modulation utilisé. نعرفو le type de changement اللي راه يصرا. c'est clair? صح. donc إذا كنا في ال PSK c'est le changement de phase. c'est tout à fait normal. excursion de fréquence. كلمة fréquence ça veut dire راني في ال FSK. هكذا. إذا كنت par exemple كيما لهنا قالك variation d'amplitude sont par définition des changements d'état. ça veut dire لهنا ملخص الحكاية tout dépend du type de modulation اللي نخدم فيها. إذا كانت PSK ça veut dire هنا واش راني نبدل في لي فاز. combien de phase عندي وهادو هما لي زيتا تاوعي. d'accord. donc combien de phase عندي ولا combien de changement de phase عندي changement d'état عندي 4. إذا كنت في ال FSK عندي par exemple B FSK B ça veut dire binaire équivalent à 2. donc 2 وشنو عندي 2 états. les états هادو وشنو هما الشونجمون راهم يصراو واش راهو يصرا هنا سي لا فريكونس اللي يتبدل. ça veut dire c'est la fréquence de la porteuse. عندي ال F1 وعندي ال F2. فهمنا؟ دونك لهنا nombre d'états c'est 2 ça veut dire عندي 2 fréquences. nombre d'états c'est 4 ça veut dire عندي 4 phases. رحنا ل ASK كذا ومثله نجي par exemple 16 ASK
عندي لي سيس تاوعي وعندي لي زامبليتود تاوعي. شحال عندي من شونجمون؟ عندي 16. سي كلير؟ ان شاء الله تكون واضحه ا ديفينيسيون. pardon. صح عطاك une petite relation, d'accord, la définition en termes mathématiques. Puisque حنا واش قلنا la définition c'est le nombre de changements par seconde. D'accord? هذه la définition الاولى. La définition deuxième نقدروا نمدوها حنايا par quoi? Par relation mathématique. قالك الR اللي هي rapidité de modulation, c'est quoi? C'est le 1 sur T. Le 1 c'est un nombre, le T c'est la durée d'un symbole. Donc هاتيك حنا إذا كنا في نعاودو نولو توجور للام تاعي عندي زوج حالات، سوا الام يكون supérieur à 2 سوا الام يكون égal à 2. فاهمين عليها هذه؟ très bien. إذا كنا في الدو الموديولاسيون تاعي واش نسميها؟ نسميها بينار. السيمبول تاعي واش نسميه؟ نسميه سيمبول بينار. symbole binaire. هنا aussi la définition de rapidité ثاني نقولوا عليها rapidité binaire. Ça veut dire même l'R تولي binaire. اوكي صح. اذا كانت بينير واش معناتها؟ هذه لا لوا تاعنا اللي هي 1 sur T هي على باز بصفه عامه هي سي لا durée de symbole. symbole تاعي في لو كا تاع البينير combien de bits في كل symbole؟ عندي un seul bit. donc في الحقيقه لو T هذا c'est la durée de bits seulement في البينير. d'accord. rapidité binaire تولي 1 sur TB. في le deuxième cas إذا كان 1 supérieur à 2 la modulation تولي لنا MR. le symbole يولي لي MR également la rapidité الR فين تولي لك ماشي إيكالا تولي لك MR. ça c'est تسمية برك. اوكي دوكا نروحو في لا relation تاعي. ça c'est par rapport لل rapidité binaire, ça veut dire dans le cas où الام تاعي راهي 2 ما راهيش 2 راهي supérieure à 2 نعاودو نولو لا relation de base تولي لك R égale 1 sur T. d'accord. ça c'est la durée تاع البيت. هذه rapidité binaire. هذه rapidité MR ولا le fait de dire rapidité وسكت فهموها بلي MR. إذا قلت rapidité و quelque part j'ai noté بلي رانا نخدمو في البينار سواء نقول لك لا فالور تاع الان سواء نقول لك لو نومبر دو بيت بار سيمبول سواء نقول موديولاسيون بينار. c'est-à-dire quelque part كاين الانديس اللي يخلينا نعرفو بلي رانا هنا. دونك اذا كنت هنا في لا لوا تولي لك لا دوري تاع لو بيت تاعي. ça c'est la durée تاع البيت تاعي. ça c'est la durée تاع السيمبول. la question qui se pose لهنا bon قبل ما نروحو لا كيسيون تاعنا l'unité تاع la rapidité c'est le baud. تلاقيتو بها certainement quelque part هكذا. ça c'est le baud. c'est bien. donc la question qui se pose شنو هي؟ ما بين هذه c'est-à-dire si je veux écrire ça en fonction de TB واش راح تولي؟ نخمو شويه. هي سهله très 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 facile. هي وشنو؟ هذا تي ولا كاين certains ouvrages اللي يكتبوه تي اس c'est-à-dire la durée تاع symbole. symbole تاعنا واش فيه دي بيت هكذا صح. شحال من بيت فيه ان بيت. هذه وقتاش كي نكونوا في الام ار هكذا. très bien. هاي وين نجي نرفد هذه ونحطها في بلاصه التي اس تاعي واش تولي لي؟ تولي لك لا رابيديتي دو موديولاسيون ولا سميها ام ار. اذا قلت رابيديتي دو موديولاسيون وسكت عرفوا رانا في الام ار. اذا قلت رابيديتي بينار ça c'est clair هكذا. واش ندير؟ الرابيديتي تاعي
هذا بينار دونك تولي ار بي. هنا رابيديتي نروح نبلاصيها تو بيتمون تولي لك ان فوا تي بي. هذه هي سا سي كوا هي الار بي. هنا كاينه ولا ما كاش؟ دونك واش تولينا rapidité de modulation MR à la base c'est quoi? C'est le nombre de bits مضروب في rapidité binaire. C'est tout. هكذا. Ok. هذه c'est par rapport à la rapidité. Le même principe يا جماعة. نابليكيوه في la notion تاع الدébit. Le même principe. قسمنا la modulation en deux cas. شكون اللي يقسمها لنا؟ يقسمها لنا لو ام تاعي على حسب لا فالور تاعو. دزنا البينار لا مودولاسيون تولي بينار، لو سيمبول يولي بينار، رابيديتي تولي بينار، اي ايغالمون لو ديبي ثاني كيولي بينار. سي تو افي نورمال هكذا. واذا كنا في الامار لا مودولاسيون تولي امار، لو سيمبول يولي امار، لا رابيديتي تولي امار، ولا نقول رابيديتي ونسكت سي لا ميم شوز. ديبي également bon débit généralement نقولوش امر، يقول لك ديبي دو ترانسميسيون ولا يقول لك لو ديبي بينار. اذا فصل لك كلمه بينار راك في البينار، ما قالكش كلمه بينار عارف راك في الامر، خلاص الحكايه هكذا. تري بيان. نجوزو كاتيك خفيف ظريف باسكو راني شرحت لكم الديبي. لا ديفينيسيون تاع بون ينوطيوه بالدي سي كلير. سي كوا؟ سي لو نومبر دو بيت ترانسمي بار سكوند. حنا كامل نعرفو بلي الديبي اون عرب سي كوا يسموه التدفق، ورانا كامل مباسين بحكايه الديبي دو ترانسميسيون ولا الديبي تاع الكونيكسيون. تري بيان. ا ديفينيسيون صدق هذه كلمه تدفق منين جات؟ سي اون فيتاس صاري لك شغل طريق اوتوغوت، واحد واقف في وسط لوطوغوت هكذا يدير ساعته يدير كرونو اون سكوند هكذا تاع اون سكوند ويشوف لو نومبر دو فييكول لي يجوز. سا سي ديبي بار سكوند. اوكي. سينو انا عندي ساعه موقف ندير كرونو تاع نحل ندير وقت تاع فو با اكزاجيري ساعه ووقف في وسط الطريق سا اوكين سونس غير تبقى المسكين. المهم قلنا باللي يوقف في الطريق عندك 10 مينوت 5 مينوت اجو لايك يحسب لو نومبر دو كي تجي يحسب الديبي تاعي. ديبي ماشي غير في ترانسميسيون كل حاجه لا فيتاس اكسيتيرا اكسيتيرا داكور. دونك باردون لو ديبي كاين ديفينيسيون، كاينه ديفينيسيون اللي هي هذه سي بارابور اون سكوند. هذه منين جايبينها من لونيتي. كاين في لي ديفينيسيون سوا كاين اون لوا ولا اون ريلاسيون ماتيماتيك سوا يحكم لونيتي ويشرحها لك داكور. لونيتي تاع الديبي سي كوا؟ سي دي بيت بار سكوند. هنا واش قايل لنا؟ قالك سي لو نومبر دو بيت ترانسمي بار سكوند، يحكم لونيتي وردها اون فراز. هذا ما كان داكور صح. من بعد واش عطانا؟ قالك بلي كاين سادير كاين اون ريلاسيون ما بين الديبي والرابيديتي. الرابيديتي قالك بلي الديبي لي توجور سوبيريور ايغال ا ار هكذا صح. Rapidité de modulation, ça c'est le changement d'état, représente un seul bit ou regroupement de bits. Débit binaire. Ça débit binaire شنو هو؟ c'est 1 sur TB. Binaire قلنا وين كاين binaire تولي لك T. Ça c'est la définition. T puisque binaire أنا توليك binaire. l'unité تاعها رانا قلنا بلي سي دي بيت بار سكوند. هذه كامل تعرفوها. Ok. Pour un alphabet MR, on a la relation fondamentale suivante. C'est-à-dire la durée d'un symbole, c'est le nombre de symboles la durée d'un le bit, tout bêtement. Et donc dB هو je vous lis هو n في la rapidité de modulation.
remarque قال لك دي وقتاش يكون هو ار لوس لا سوس بينير فامي بينير اوكي يعني ملخص الحكايه واش رانا نهضروا وراي لافي تاعي تاع شويه وين درناها اخرناها تري بيان اوكي هاي بينا اذا كنا في البينار نقولوا غابيديتي كي كنا في الامر هذيك الغابيديتي هي تولي الديبي سي اوسي سامبل كو سا سي بون ان شاء الله تكون سي بون روحوا بكاتيك لحاجه واحده اخرى انا ديجا هضرنا على لوطو ديرور بينير في لا سيونس الاولى وقلنا بلي لا كاليتي دون ليزون ça veut dire c'est la communication etc. liaison c'est la chaîne de transmission اللي نهضروا عليها اوكي ولا le système de transmission اللي نهضروا عليه la qualité d'une liaison est liée au taux d'erreur binaire c'est normal شكون يقول لي علاه plutôt اللي يقول لي علاه نقول له juste انا ça m'intéresse pas نبعث un message اللي على fin راح يلحقني كامل ايروني هذه هي d'accord tamam. Donc le thème c'est quoi? Par définition c'est le nombre de bits erronés sur le nombre de bits transmis, c'est-à-dire le nombre total اللي بعثناه. الكاس سبيكترال ماش حنعاود نولي ليها باسكو هضرنا فيها بزاف وديتاينا فيها بزاف. Donc je vais arrêter ici. كملنا لي ديفينيسيون هذوما دونك ما كاش بزاف حاجه خفيفه جيسبر تكونوا فهمتوا شدوهم ما تحفظوش حفاظه الهبال هكذا سيو كيفاه فهموهم باردون وديروا دي شيما سامبل سي تو سيو حفظوا دو مانيير انتيليجونت ماشي باتي ديسيبليني هذا ما كان دونك لا سيونس اللي بعدها ندخلوا ديريكتومون في لو برينسيپ دو مودولاتور ولا مودولاسيون نوميريك جيسبر تكون هاد لا سيونس لاقت بكم هذه وحده ان شاء الله تكونوا فهمتوا ان شاء الله نكونوا خفاف عليكم ونتلاقاو ان شاء الله في لا سيونس اللي بعدها مع لو برينسيپ دو مودولاسيون نوميريك يعطيكم الصحه on se retrouve à la prochaine fois ان شاء الله الى ذلكم الحين سلام.